Erbe بله در باشقان بگیرد سر خدا سیبینه گومده خیر هاتنا بتوینا میبانا سه سال گره دیار اسلام ریج و دریا آما می استفاین. اولی بارسان بارسان هستی حرمت استفاین سر خدا سیبینه گومده شابه بگو سامی سه سال گره دیار اسلام ریج و دریا اولی بارسان. شتر بابا. یار شریف خاله سوایی سر خدا که پشت خاله فستانه ساختنه گله یار اسلام رئیس. برای ساله سیستان نگنه یا اسرام رای گذاری برای شکی خاله سوایی سر خدا سر گمن یا رئیس شد نیسان مینوس باید بگو ساله رئیس اسرام گذاری شد نیسان. هری هری مشو Well, Keke برای متایی سلام داوتین میوانا چاوی گوگو زاوی ساتنه گله جای سلام رای گودر یامانه که برای متایی Vay vay, gel geri, le le le. بنه گومده به توی نامه بنا شاوه جو صافی سیصد نگنه دیار سرابری گذریا برای سمایی. یار خالد سمایی شریف عاصمین خالد علی خان و شما عدوی آمی علی خان و شما عدوی دوستان نگنه دیار سرابری گذریا خالد سمایی شریف. یار یار آمی علی خان ساخت كيفاشا صالحي ماجان وكيفاشا أهل كامل فيروس وهب ومصابي بتين عمي سيصد نوكينا ديار إسلام ريجو ديار مامي علي خان جان دمين مامي علي خان ساخت سيدنا قمني بتين عمي بانان فيروس وهب ومصابي سيصد نوكينا ديار إسلام ريجو ديار مامي علي خان. سرخطرة مارسای خواه حاصل بنامید سیصد نگنه دیاری سرمری سیاری امام علی خان سرخطرة سیمینه گمنده بتونم یبانون کف خوشا آمین صالح کف خوشا آمین طاهر حاصل بنامید بانش دوری نیستی این صد نگنه دیاری سرمری دیاری امری شهور خروج باشه رو بسکن سرخطرة سیمینه گمنده بتونم یبانون کف خوشا آمین صالح سیصد نگنه دیاری سرمریس یاری خواهد واده عگید سرخود و سرگومد یابری چهوت کف خوشا آمین صالح سیصد نگنه دیاری سرمریس یاری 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 مختار صبری مختار صبری سرخود و سرگومد یابری چهوت سیصد نگنه دیاری سرمریس و دریا مختار صبری. سیصد نگنه دیاری سرمریس خیلی خوشیم یاری اکرم زیگانی سرخود و سرگون جبری جوان که خوشم خالی ساله حاصل بینام میره خان سیصد نگنه دیاری سرمریس. Hey, Kobanî Silavrêz. Keke Doxman Serxoda Kefxaşa Birayê Sale Saldığı gelen diyarı Silavrêz Gaya Şeker ya Osman. Yayameti Evvel Kerman Kirer Serxoda Seymen Gaya Kefxaşa Xalid Sale Dostapı gelen diyarı Silavrêz Gaya Havan Yaveti. خود سیمینه بگنده بتون آوه وانا که خوشم آمه ساله. سیسات دنیا گله دیار اسرام ری بدریا حمید حسین. خشین یاری امره سلمان امره ترماکره سقط سقط دوره حمید که خوشم من صالح سیسات رنگره دیار اسلام رئیس بدری امره سلمان. Şirin. Paşa, Birayê Saleh, Nasat Venker'e diyarê Siravrêz. Yaryan Ardê Sevdî Şale Demîn, Serxota bütün amêvanan, Rêz û Serokdaderiya Nadirê Sevdî. Şalgam ben. خوشا خاله ساله. استاد گله دیار سلام ریز بدریا مختار سیار. یاریا مامه ساله شمان سیخوت سیمینه گمده بتوین امیوانان. استاد گله دیار سلام ریز. حسين. يا رب أشخاص فكرة. سرخوزا سرگوبندیان برای حکیم حاضر بینا تمایی میمانان انسان توی دیاری امام انسانایی آشکار بگرد. بدر خان سرخوزا خالقا دیار شاشکاوی ریز و سلام دریا بدر خان. دوستان دونه گله دیاری ریز و سلام. زاوی خیرات که با توی میوانات کرد میوانش دور نزدیکاتین توی میوانم خیرات سر شواتر وقت خیرات نگلی میوانم.